يوحنسر وانجيل سلفا في خيسنا شيبلاغ سلفت قول سنغب انقول جارد سنغب انقول خا جار سنغب شيبلينا ني سلفلت جاردي سنغب سيخوا نيد نيوك أخوخ ان أخولت يخي نيد انقد أخوخ ولا لا رألا سجا نيل رح سنغب ان رح كدو كوبره سنغب انقوا ان بره چلملي برهدب ان چلمخا لا تغللو والتا يوحنس يستاخ قروا جارلد ان شخصاخ سنغب لنغتا ني سمع متان ناوغ نيد امندنو ان برهد سمع ورو انتوخ سخوتا ني ان برهد سمعرو انتوخ قرا بره ارقلا سسا ان امند بره اخا ادامتك برهداخ برجارلي انتر ارقوخ شكا نبرجارلي سنغب برجارخر نيت أخوخ برجار دأم لسا أرئللو شكالاخ ني النيولي انتوخ الني كويخي كالبر النيلو شكالينا ان كالبر ودلو اني سنوت امنا ودأم جار قراخدنو سلطات اوخلوم شكاسيخوا نين يخي جارلت قرا برلت وري سخي كنيلت ورا أدامر كنيلت أخجي جارلت أخار سوغن شكا سجا انقول سخا أخوخ يننبا كلر حدروخ قدي امندي انت خوخ ني كبر سيخي ان لاخ ني اخرد كبر سنة قال نخون اللو شكا انقوا يوحنس نيخد سمعوخ ان يدنبي انتراخ ني جاب ارقندين ني كوا كل يوكم ارقخن نجن يونغوسيك جرحوخ شكوالتا وراد يناوك نيقد انتخلد قد دا قد كالبر نغن شكالانتا وراد فتح موسيسي وستوخ قدي امند دعم يسوس كريستوسي انتوخ شكا سخوتا ان ني اخرد حقوفلي همباخ لاخ اخرى ني ارست سنة هبيو خلوغرا جار سقالاخ لاخ دكوا إلا يوحنسر سمع شكا سسا ياهود انتي او نجن ينو وانقردنولو يورساليم لد كدي لو كوديت انشقنو سنلو يوحنسر سمع نينجن لنغرنن انتا ان كريستوس اخلي يو امنوخ جنجرا بريلا لنغرنن دلاخ ناويخي او ندى امنتي إلياس ما ينو وانقرنو خلو نيخي أن نأخلي يخلوم انتي النبي رما نيخي أخلي يو وانت سخلوم انسي ناوك أو ندى أمنتي ان انشاقو دنا وانتسا ونورمتان كشورو خد وريراخن ينخلو لنغرن سيخوا نيخي أن النبي إسياس يسنا ان أدري دربسي تفحدا ياخ أو كدن لجرحاخ دهيجن يخلوم لنغرن سجا ان انشاقسو فريسان لد ارقندين لنغرن دانكوا انت كريستوس وري إلياس وري النبي رأح قراخر أخر دنبي وريخ تأم أقدراخن ينو وانقرن خلو لنغرن دولتا يوحنس كدو
أن عاقد أمقدكن دأم أنتن أردناو أنتنا بكل دويو همباو لنغران دلنغتا إن يجاب سنغاو يدن بأنتراو آني شان ففا سراكسي إنكي دكوا أستهلاغ خلي نجن يو وانت سخلوم لنغران سخوتا نين إن يوحنس تأمقدو إرغاخول يردانو سر كارنلي بيتانيتل أخوغن لنغران سسا ني أمريت يوحنس إيسوس نيل انتراخسي قالوهما النحان حرام برجاروخسي باراخ بقجاروخ يوخ سخرنن إني يخد لا قروا قربتل انتراخ نيجاب سنغاو جنما نيلت كونك يخكم نينجن سخرنن دلاخ أن أرأليلو دأم ني أن إسرائيل دود ودحسترور متان أن عاقد أمقدو انتخن سخرنن دلينا يوحنس كدو منفس سميلت دلر سنا قمو نيدا كفيو قالخن يو سمعو سخرنن سيخا إن عاقد أمقديا إن شقا خل دأم إن منفس قموني دا كف يونغسي قالداخ قروا نينجن منفس شاتكت تأمقداخ يخلي قرا أنتا أليليلو سخرن سجا أن يخي قالخن ما نيجار خرا أخيت سمعخن يوخ سلفا يسوسر تاليتوت سخرن دانكوا ني أمريتي خي يوحنس ني لينا تاليتودي دو يوانو سخرن دولتا إيسوس تي دكونغوسي قالو خلما إنحن بغا جاروخ يوخ سخرن لنغتا إن لينا تاليتود نيس يونغوسي قواسنو إيسوس تي تلينو خلو سخرن دي سخوتا إيسوس خا قلچيو تليو سيلو قالو خما ورا جرب دناخن يخلوم ناويخي ربي نين خممهر ينغن أويلغن كومسكب ينخلو سخرن سسا نيخي لخوق على يخلوم انتنو أويل أتيتر قالنوخ انسيكت خر نيدي ارغنوخ سعشكا هبخا ارغوخ أربيا إن يوحنس تلد واسنو إيسوس تتليو لينا تلد إن لاخ اندرياس سمعون بيتروس سنيدانجن أربيا دلاغ ني سلفا نيدان سمعونتي أرخلما إن مسيحسي نينخا كريستوسي أرنخنلو يخلو أربيا دلينا إيسوس تلر نقص خلو إيسوس خا مخلتو خلما انت سمعون يو نخرجن انت كيفو نينخا بيتروس يستتوغن يخلو إيسوس فيليبوس دي ناتنائيل دي شنغت أربيا السيخا ني أمريت إيسوس قليلة فردو جرروخ فيليبوس تي أروخما تليلي يخلو أربيا السجا فيليبوس بيس هاي دروخ اندرياس دي بيتروس دي سي نادق يخرجن أربيا دا أنكوا فيليبوس ناتنائيل تي أروخ لما موسى انفتح لي
ني سنكودو نبوات نيخد كتبناه إيسوس يسيف خرا نازريت رخصي أرنخنلو يخلو أربيد والتا ناتني إليخي نازريت تلت قلي تكياو فرو قرست خما يخلو فيليبوس يخي لاخقالي يخلو أربيد لنغتا إيسوس ناتنائل نيل انترخصي قالو سنة ان قرحت انقاخ امند إسرائيل دوخ النحن يخلو أربيد سخوتا ناتنائلخا أويل أرقرولي يخلو يسوس خا فيليبوس شنجي كرجاب كان بلسر عنكيلي وانترو قالخنكا يو وانت سخلو أربي السسا ناتنئلخا ربي انتي جار خرقن انتي إسرائيل دقيمقن يو وانت سخلو انكرنن يسوس خا كان بلسر عنكي قالخنكا يندينك كما امندخن نسن كونغو غارات قالتوغن يو وانت سخلو انكران دلاغ امندك يكا نانتلت سما بستو ملئكيت جارو الدامين دخور داقل قمودي عرقودي قالتنوغن يكونكا يخلو لينر في خيسنا كخان كانا قليل رخل سرلاغ سيخور كواريل كانا قليل رخلي كخان أخوخ يسوسر غنخرنيل ارغتي لينا يسوس خرني تالي تودي ان كخان لي شنست ارغوخ سيخوا ويني دمست سنكخا يسوس رغنا ويني شخني يتيلو سجا يسوس يخي انت اخينا نين كدي يديسي وراني قنا يوكد قايا الله يخلا انكوا نيغنخا انن شخصوسي نيخسيككم نيتك اسا يتيلم والتا نيلاخوك لينا ورسيخوا مكرا قدو ان يهودا عدد جرين يخد أكو والتا جنتت ارقو رقوخ لنغتا يسوسخا انا جنتسي عاقد انسخلهم يخلهم ناويخي قبل أخراسيك انسخنا سنالهم سخطا نيخي نان قدخ أما انداسلي انشاء سود مد أدرد ولو يخلهم ناو كدو قد دخنو ونخلو سسا ان مد أدرا انعا ويني أخوسي تامسن اللهم أوتد انتد أرقلا ان قد دخو اللهم ان شخصا تدعم أرقنو أرقنو ان مد أدريخي مرعاوي رس شمو شكا أخا أدامك سلفا انت كيو وينيد سكسك كو شكرنا دنبخا ان رغايقسي سكسك انت دعم انت كيو وينيد ان ساعتني الأخراسي سيدري جبسي سرخلهم يخلو شكلاو يسوس ان نقسو شارات لد نين ان سلفا كأنا قليل رخل سيحوغن ني كبرسي ودحدوخ ني تاليتو تخر نيت امنوخ شكالينا ندنبي ني غندي ني شاندي ني تاليتو دي
ቅፍርናሆምትል ገምኖኽ ኒልር ከለለግርጋት ሓቐፍኖኽ ኢየሱስ ሸቀጠውሲ ልንግን መቕደሱ ኽልጥ ዳገነት ሽከሴኻ ያሁዳ ፋጀኻ ስኩር እርጎኽ ኢየሱስ ይኸ ኢየሩሳሌም ገሊሉኽ ሽከሰጃ መቕደስ ልይኸ ሰቃት ቢለውዲ በጉዲ ኳትሩዲ ናወናብርሊ ከፍዮ ህምበው ሰረፍ ደውዲ ኣሮኽ ሽካ እንኳ ገመርልት ኩርባጅ እሴኻ ናትክ ናበግዲ ቢልዲት መቕደስልት ፍድኹሎም እንሰረፍ ደውድ ደህብ ስኽር ፋሕሲኹሎም ናጣውላት ስኽር ገለበድኹሎም ሽከወልታ እንኳትር ክደውሲ ኮዶ ኒስ ነትት ጉደሉ ይእኽርድ ልንግንሲ ክዲሉቲ ልንግን እሰገሉ ይኹሎም ሽከለngታ ኒታለይቱቲኸ ኩልንግንት ቅንዓብ ቁሮሌግን ያኽ ከተብሳኽሲ እልብድኑኽ ሽከሰኾታ እንሲን እንያሁድ ኔስ ኩእስነት ውሪዲ እሻራት ቋሊስቶነግን ይንኹሉ ሽከሰሳ ኢየሱስ ይኸ እነ መቕደስ ኒስ ሃገግደሉ አንኻ ሴኸ ኳሪል ገበር የሉግን ዮ ወንተስኹሎም ለngረngን እንያሁድ ይኸ እነልngን መቕደሱኽ ኒን እርቤድ ወልተ እመሪል ግን ንገበርሳኽ እንቲ መሴኸ ኳሪል ጉቶሉ ይንኹሉ ለngረngን ድላው ንደኣም መቕደስ ኒገረብኹድ ግን ንጋበዮኽ ለngረngን ድሌnga ንትሰበትት ክሪልት ጐይሰነቅ ኒታለይቱት ኒስ የት እልብድኑኽ እንክቱብዲ እንየሱስ ያኽ ቖልዲስኻ እምኑኽ ለngረng ሴኻ እንየሱስ በዓል ፋጀኺኹድ ኢየሩሳሌም ሊዋኑ እሴው እሻራትሲ ቋልነሰነቅ ገሪውከው ኒስሙድ እምኑኽ ለngረng ሰጃ ኢየሱስ ደኣም ናትክ እንከውሲ እርኡሎም እርግነዲን እምንለሎም ለngረng ዳ እንኳ ኣዳምትል ህምባኽሲ ኒላውድ እርኡ እርግነዲን ወለላኽ ከዋኹድ ሰምዓኽ ጅረብዲለሉ ሲኸር ፊኹይሰና ኢየሱስ ዲ ኒቆዲሞስ ዲ እንፈሪሳንልት ይሁዳ ገሹኽ ኒቆዲሞስ ይስታኽ ግርዋ ሰንጋው ሌnga ኒ ቄር ኢየሱስ ትል እንትኹማ መምህር እንጃርኒዲ ኣኻኽ ኣዳም ኣከገን እነ እንቲ እስረው እሻራሲ እሲሮ ገረሳኽ እለ እማ እንቲ መምህር ኣኽሮ ጃርልት እንትረት ኣርእንኹን ይኹሉ ኢየሱስ ይኸ ኣዋኽሉጥ እዃር ስጋኽ ግም ጃሩኽሲ ቋልዶ ገረሳኽ ዋኒገት እምንድግ የኩንካ እንኩኹን ዮ ወንተስኹሉ ሰጃ ኒቆዲሞስኻ ኣዳምኻ ጎነሰነግ ኣዋኸ እዃር ስሮ ገረስ ተኹንሉ ወንተሮ ኒገነር ከረስሊ ትዎ ሊንገር እዃር ስሮ ገረሳኹማ ይኹሉ እንኳ ኢየሱስኻ እምንድግ የኩንካ ዓቕዲ መንፈስ ዲትልት እዃር ሰገን ግም ጃሩኽል ትውረ ገረሳኽ እላ ወልታ ስኺልት እዃርሳኽ ስኸግን መንፈስልት እዃርሳኻ መንፈስ ግን ለngታ ኣዋኽሉጥ እዃር ስትኖ ቀስብ ግን ይነዲንካ ፈከርስግ ሶኸታ ውልዋል ኒጀረባኹሊቅ ጣዓምበው ኒደኸይስ ኮዶ ዋስረው ደኣም ኣወትት
እንተትር ኣወት ፈረትር እርእለሉ እን መንፈስልት እዃር ሷኹክ ይኼ ኒሰነግን ዮ ወንተስኹሉ ሰሳ ኒቀዲሞስኻ ኒን ደኣም ኣዋኸ ኣኽሮ ገረሰኹን ይኹሉ ሽካ ኢየሱስኻ እንቲ እስራኤልት መምህርግን ኒስማ እርእላ ሽካላኽ እምንድግ የኩንካ ይን እርናኽሲ ጋብነኩን ቋልናኽ ስኽር ሰምዕነኩን እኒና ሰምዕሲ ደኣም ከለብርደኒሉ ሽከሌnga ብርጋራት ድዌኩም እምንግድናኽር ሰሚኹ ጋር ድዌኩም እግዳ ኣውሃብዲነ እምንትኖ ሽከሴኻ እንሰሚልት ገማኽ ሰሚልር ህምባኽ ኣዳሚን ድኹረት ንኻ ሰሚል ዓረጋኽ ወላ ላኽ እላ ሽከሰጃ እንሙሴ ምራወስ ኣው ከደንሊ ከርከር ደሰነሉ ኣዳሚን ድኹረኽር ኒሰና ከርከርስሮ ወጀበ ኩሉ ሽካ እንኳ ንትኻ እኒድ እምናኽ ኒውክ ዲመርሕ እርዶግን ሽከወልታ ጃር እንላኽ ኒእኹረት እምናኽሲ ኒትክ ዲመር መናብረት እርዶር መታን ግራ ድድጊን ኒእኹረስ ፍዳ እውራሲክ ንስኮት ብርጃርሲ እንኰልኹሉ ሽከለngታ ጃር ብርጃር ኒእኹረት ደእንቶ ግራ ብርጃርሲ ፈረድሮ እንሸቕለሉ ሽከሰኾታ ኒል እምናኽ ፈረት ሰለሉ ደአም እንእምነጋኽ እንላኽ ጃር ኹረት ሱንግት እምነብነዲን እማና ፈረሶሉ ህምበብ ሽከሴኻ እንፍርትኻ ኒንግን በርህ ብርጃርሊ እንቱኽ ከውደኣም ናወራት መቑላ ኣኽነዲን በርህስን ጭልምሲ እንከልኑኽ ለngረngን መቑል እሳኹክ በርህ እንጠረኩማ ኒወራት ቋልስትጊን በርህሊ እንተረላ ለngረng ድላኽ እንእምንሲ እሳኽ ደኣም ጃር ኪንሰና እሳኽ ኣኽነዲን ኒወራት ቋልስትሮር መታን በርህሊ እንተረኩ ይኹሉ ኢየሱስ ዲ ዮሐንስ ጠማቕተንተዲ ለngረng ድሌnga ንደንቢ ኢየሱስ ዲ ኒታለይቱ ዲድ ይሁደር ብሪል ፈርኖኽ ኒልኻ ናደኣኾ ወንተተርኹር ጠማቕዱኽር እርጎኽ ለngረng ሴኻ ዮሐንስ ሳሌምር ገቢል ሄኖንትል ገርዓቕ እርግነዲን ኒል ጠማቕዱ እርጎኽ ከውርኒል እንተሩኑ እርግኖኽ ጠማቕዱሎምኽር እርጎኽ ለngረng ሰጃ ኒን ዮሐንስ ሓብስል ቱጊር ጃብግን ለngረng ዳእንኳ እንሲን ዮሐንስር ታለይቱዲ ላኽ ያሁደ ዲር ነበክል ዓደት ጭሮቱኽሲ ቋላኹት ጋብግዮ ለngረng ድወልታ ዮሐንስ ትል እንትኖኻ መምህር የርዳኖስር ካርንግል ኩድርጋኽ እንትኽር ሰምዕረ ኹሉ እናሓን ጠማቕደጉንኩኽ ናውክ ይኼ ኒል ፈረነኩ እንኩኑኽ ይንኹሉ ለngረng ለngታ ዮሐንስ ኮዶ ኣዳም ሰሚልት ውስተገንሉ ወለላሪ እድሮ ገረሰላ ለngረng ሰኾታ ኣን ኒጃብ ጃብል እንሸቕሱኹን ግራ ክርስቶስ ኣኽሊ የትኩም እንትን እንተላውት ይሰምዕግን ለngረng ሰሳ እንስርጉሻኽ ኒ ግን መርዓዊራ እኒ ስምጥል ደውዮ ኒሸኑራኽ ማደ መርዓዊሪኽ ደኣም እንመርዓዊሪ ደኸይት ገሪዩኽ ፈርሓብ እማ ገድም ኣን ይፈርሓት መልኦኽ ሰኾረngን
نكبيرو أنخلتيا وجبب يو وانت سخلهم إن سميلت انتراخ سخران دلاخ إن أواخلت انتراخ ني ناتك أويسجن إن بريلت أخاخا بريوخ جنما بريوخت قابك إن سميلت انتراخ دام ني ناتك أويسجن سخران لنا إن ني سمعسي كالبرا خلو اللقرا نتا ني قالودي واسوديد جن ندواخ سخران سيخا إني سمعسي كالبرا خوك دام جار من أخد أمام أدب سخران سجا جارني منفسي جند انقد واخ أخندين انجار انشاء خلو قول جارخ جن نقاباخ سخران دانكوا اخر ني اخرس انكلا كل اما نيتك نينانتل او خلو سخران دوالتا اخرت امناخ ديمر منابرت هم بكلو ان اخرت امناقاخ دام حرق جاروخ نيداك مندرتك قرا منبروت قالدولو أخلا سجر في قيسنا إيسوس دي أخينا سماريا تريدي سلفا إيسوس يخي إن فريسان إيسوس يوحنس تلد بجخو تاليتوت السيتر تمقدتر قابنت واسوسنا لينا دامني تاليتوت قرا إيسوس نيلاوت تقوى تمقدلا سيغا يهودة بارو قليلة وانتروخ سجا سماريسيو دوكروخر قصب أخو خلو أنكوا إن ياقوب ني أخرى يوسف سي وربريل همبرري سيكاري سترري دقي سماريا تلرخر انتوخ والتا نيليخي ياقوبر أبا سنغتي يسوس خا درب فرد إلسو ان أبر قبا كفيوخ ان وقت خا سعد والتر باكات ارقوخ لنغتا لا أخينا سماريا تريخي عاو أتو انتتي يسوس خا عاو جئسيل يخلا سخوتا نيتا ليتوت خا نبرا جبيدنو ارديرة الفرنر جنوخ سسا ياهود سماريا رودي اخير خيرو ارقل اللومما ان اخينا سماريا تري انت ياهودا اكروتا اخينا سماريا تري تلد او حابري جئتو شيوراخن انكرخن يتيلو شكا يسوسيخي جار اون سخر النعاق جئسي اللي يخسيكي اون اخطر ارانتا انتي وانكارتتلو نيخي رح اوعاق اوردكي يو وانت سخلا شكلاخ ان اخيناخا يا ادرا قال لي سنا راكو شخلا ان ابخا قورجن ان رح اوو عاقسي أويلد أردخن اللوم شكالينا أنتي ني شودي ني قردي ني مالدي نهيت تلد جاوخ أن أبنهيت واخنا ينا أخر ياقوب تلد ما كونغراخن يتيلو شكاسيغا يسوسخا أن عاقنيلد جاخوك وانترو سوانتروغن شكاسجا ان ان اول عقلد جاء خدام دي مسي سوان تراخلا ان ان اول عاق نيل ديمر منبرو قل قل عاق اخروغن يخلا شكا انكوا ان اخينخا يا ادرا سوان تجينما ورديا نرى انتجين ان عاق انديلد نخلي يتيلو شكوالتا يسوسخا فري قروس شمرو
ነረላኹ ይኹላ ሽከለngታ እን እኾይነኻ ወንተስሮ ግርወ ሸኽሊ ይትይሉ ኢየሱስ ይኸ ግርወ ሸኽሊ ኩይነት እምን ስጋብሪኹ ሽከሰኾታ ኣውንኳ ግርዋ እርግንኹኪ እነናን ኩዲ ህምባኹር ኩራን ኣኽላ እነ እንቲ ይረው እምንግን ይኹላ ሽከሰሳ እነ ኾይነኻ የኣደራ እንቲ ነቢ ኣኽረት ቋለኩን እንኩኹን ለngረንን ይነ እክል እነ ጊረኔል ኬነይኑኽ እንትን ደኣም እንርትል ኬነይኖወላ ኣስተሃለሪ ኣካኒ ኢየሩሳሌም ግን እንትን ይደናኹ ለngረንላኹ ኢየሱስ ይኸ እንቲ እኾይና እነ ጊረኔል ኣኽን ኢየሩሳሌም ሊ እኽርሲ ከነየግና ኩሉ ሰዓት እንተረት እምኒለ ለngረንሌnga እንትን ረግድናኹሲ ግን እንትን ከነይደናኹ ይንደኣም ደአን ያሁድልድ ኣኽነዲን እርእናኹሲ ግን ይንን ከነይናኹ ለngረንሴኻ እንእምንዲ ከነየንቲ እኽርሲ መንፈስዲ እምንዲሲ ከነየና ኩሉ ሰዓት እንትሮግን ንኻ ናንግን እንእኽሪኸ ነወየው ከነይቲ ግን ንጀረባኹ ለngረንሰጃ ውረት ጃር መንፈስ ግን እማ እንከነየውሉ መንፈስዲ እምንዲሲ ከነይድኖሉ ወጀበክ ይኹላ ለngረንዳ እንኳ እንእኾይና ይኸ መሲሕ ኒውሪናርኻ ክርስቶስ እንተረት እርንኹን ኒ እንተሰነክ ኒ ትግድዊሮነግን ይትይሉ ለngረንድ ወልታ ኢየሱስኻ ኣን እነጋባኸርኪ ንግን ይኹላ ለngረን ለngታ እንሲን ኒ ታለይቱት እንትኑኽ እኾይነድ ጋባኹሲ ቋልነሰነካ ፈከርስኑኽ ደኣም ወለላኹ ውረ ጀረብራኹን ወሪ ውሪኹ ንርድ ጋብራኹን ያኹሉ እርግላ ለngረን ሰኾታ እነ ኾይነኻ ንርጃን ዓቕሲ ባርዶ ድጌትል እተይቲ እንከውሲኸ ለngረን ሰሳ ኣን እሰውስግ ድዊኹለ ግርወስ ለኻ ቋላ ከንዶ ክርስቶስማ ኣኽራ ይትሎም ሰኾረንን ድጌትልት ፍኖኻ ኒል ኣኽራሲግ እንትኑኽ ሰኾረን ድላኽ ንድ ነበክል እንታለይቱት መምህር ቂ ይኑንጉሲግ ሽዊን ይኹሉ ሰኾረን ድሌnga ንደኣም እንትን እርግድናኹ ኣንቋኹ ነብረሸኹን ይኹሎም ሰኾረን ሴኻ ንትኻ እኒ ታለይቱት እኺርኺርሲ ኣዳማ ገለቆስቶኽ ናቕሶሉ ይስትንይንዩ ሰኾረን ሰጃ ኢየሱስኻ ይነብረታ እንሸቓኹ ድሌ ኪንሲ እስነዲ ኒ ክድመትሲ ተመምድነድግን ሰኾረን ዳ እንኳ እንትን መሹው እንትራሲግ ሰጃ እርባ ህምበክ ይደነብ ኣኽድንማ እንተ ዕልልሲ ቋሕ ሰማ ብራ እሽርሲሮ ጫዕደረት መኸልታ ሰኾረን ድወልታ እንፈደንተዲ እንእሽረንተዲ ላት ፈርሕድ ኖርመታን እሽራኽ ኒስድቕ ከለብረብ ዲመር መናብረትት ኣካኽ ፍረኽር እክበብ ሰኾረን ለngታ ውረት እንላኽ ፈደቅ እንእሪኻ እሽረብ ያኽ መሰል እምንግን ኣን እንተት
ተዓብ ግድናኹል እሽሪትኖ እንሻእኾነኩም ኣሬው ተዓብንኹሉ እንትንኻ እናው ተዓብናኹሊ ትውድኑኽ ይኹሎም ስኽረንሰሰ እንእኹይና ኣንእሰውስግ ድዊ ኹሌ ይሮ ሰምዕራኽ ቆልድ እንድገ እንድሂትልድ ገሪው ሰማርየሩ ኒድ እምኑኽ ኣርቢያ እንሰማርየሩኽር ኒል እንትኖ ናደ ኣኽሮ ወንቀርንኹሉ ኒሊኸ ሌঙ ኳራ እሲዩኽ ኣርቢያ ድላኽ ትክሲነ ገሪው ይኸ ኒቆል ሰበትት እምኑኽ ኣርቤት ሌঙ እንእኹይነት ይኸ ገድም ይነላውድ ኒ እምንድግ ክርስቶስ ብርጃር ደአንዱራ ኒ ኣክነስ ዋስኖኽር ኣርእኖኽር ግንግራ ኩጋብድ ኣኽላ ይን እምናኽ ይንኹላ ኢየሱስ ሲምኹረስ እቢሰጥ ኣርቤት ሴኻ እንሌঙ ኳራ እንዴት ደንቢ ኒልትፌ ገሊለት ልፈሮኽ ኣርቤት ሰጃ ውረድ ኢየሱስ ነቢራ ኒድጌትል ከበረገት ኒላውድ ሰምዐርጎኽ ኣርቤት እንኳ ገሊለትል እንተሰነግ ገሊለሩ ናላውድር እንበዓሊ እንትኖ እርግነዲን እንበዓልድ ኢየሩሳሌምሊ እሴውሲ ናትኪኸ ቋልንነዲን ከለብርንኹሉ ኣርቤት ወልታ ኢየሱስ ሓዲስድ እንዓቕሲ ወይኒትል ለወትሪ ቃና ገሊለትሪትል እንቶኽ ቅፍርናሆም ትልኻ ላኽ ኒእኹራ ሽኹሽተኹሉ ሲም እርጎኽ ኣርቤት ለঙታ ኢየሱስ ይሁደትልድ ገሊለትል እንተት ዋሰሰነግ ኒእኹራ ክሪል ስክሮ እርጎኽማ ኒልፈሮ ኢየሱስ ገሞ እቢስሮሉ ሺው ይኹሉ ኣርቤት ሰኾታ እንሲን ኢየሱስ እሻራዲ ፍክርዲ ቋለግደነን እምንደኒ ይኹሉ ኣርቤት ሰሳ እንሲምኻ የኣደራ ይጅርምባ ክርጊርጃብ ላኽ ይኹሉ አንኩረን ኢየሱስኻ ፈሪ ክእኹራ እቢሩኹልካ ይኹሉ እንግርወይኸ እንኢየሱስ ጋቤው ጋብድ እምኖ ፈሮኽ አንኩረን እንድላኽ ገሙኑ እንጉሲክ ይኸ ኒገንሺን ጎፊኑ ኹልማ ክእኹረ እቢሩ ኺኖ በሸርድኑ ኹሉ አንኩረን እንድሌঙ ኒይኸ እኒ እኹራ እቢረሪ ሁመቲት ወንቀሩ ኹሎም ናውኽር እንጀንጊ ለঙተር ሰዓትት ኒሓት ባሩ ኹሉ ይንኹሉ አንኩረን ሴኻ እንሲን ኒእኽር እንኢየሱስ ክእኹራ እቢሩኽ ያኹሉ ሰዓትት ኣኸድ ኣሌለዮኽ ንትኻ ኒጪ ወዲክ እምኑኽ አንኩረን ሰጃ ኢየሱስ ይሁደትልድ ገሊለትል እንተሰነግ እሴኽ እሻራት ኒን ኒሊንገርገን